سر، زہر پی the board تاں نظر تاں تہاکوں آیا ہوسی۔ بورڈ تاں بالکل پڑھ گھدا ہی۔ اجمل بھائی، اے علاقہ کیویں لڳے؟ علاقہ بہت زبردست ہے سئیں، ماشاءاللہ۔ ساݙا سوہݨا زہر پیر وی ݙٹھے وے۔ سئیں، تہاݙا شہر وی سوہݨا۔ اے نہ ہووے کہ اتھوں ونڄے تے روزہ رکھیا ہویا ہے تے روزہ ٹٹ ونڄے تے اے کٹیجے پیا۔ میں نہیں چاہندا میݙا بھرا جیڑھا کٹیجے۔ خواجہ صاحب نے دعا منگی اللہ دے اڳوں، یار، اساں تیری ساری دھرتی تیݙی ہے، پیداوار وی تیݙی ہے، تے ساکوں کوئی کھیر دی ٻوٹی وی کوئی نہیں ݙیندا۔ تے او ڳئیں ݙوہن تے ڳئیں چوں خون آوندا ہے۔ اچھا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ اڄ ساݙے ٻہوں ہی پیارے دوست، ساݙے بھائی خان اجمل خان بلوچ، کھتڑی بنگلہ، رائو آلی پل توں، چک نمبر 23 ڈی بی، تحصیل یزمان توں اڄ او ساݙے کنے تشریف گھدی آندن، جنہیں the channel ہے روز کی دنیا 110۔ تے اڄ ساݙی خوش نصیبی ہے، ساݙے ٻہوں ہی پیارے دوست بھائی محمد اجمل خان بلوچ صاحب۔ جناب، جناب، welcome, welcome بھائی جان، بھائی جان، welcome, سئیں، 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 ویلکم بھائی جان، ویلکم۔ آؤ سئیں بیٹا، ویلکم سئیں۔ اے سئیں انہاں دے شہزادے، بھائی محمد اجمل خان صاحب دے شہزادے سئیں۔ اساں تھوڑے اڳ تے لنگھے ڳئے۔ جی، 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 جی۔ اصل زہر پی the board تاں نظر تاں تہاکوں آیا ہوسی۔ بورڈ تاں بالکل اساں پڑھ گھدا ہی، ول پاسے میں۔ اچھا، اچھا۔ میں کہ شاید اڳاں ہوسی۔ ناظرین، او ہستی جیندا مدتاں توں ویٹ ہا۔ روز کی دنیا ساݙے کنے دا سئیں سورج اڄ نکلے۔ ویلکم جناب۔ سئیں، شکریہ سئیں۔ ساݙے بھائی، ساݙے چودی دے چندر، روز کی دنیا، چودی دا چندر تاں سئیں والا ہی میں آکھو ساݙے کیتے سوہݨا چودی دا چندر ہے وے سوہݨا۔ میں کے ٹی وی نیوز دے ویور کوں میں ریکویسٹ کریساں کہ جݙݨ میں بھائی محمد اجمل صاحب کنے ڳیا ہم، تاں انہیں نے اپݨے ویور کوں ریکویسٹ کیتی ہئی کہ روز کی دنیا کوں جیڑھا ہے سبسکرائب کریسو اور کے ٹی وی، روز کی دنیا لکھ کے کریسو تاکہ پتہ چلے کہ ایندا سبسکرائبر انہیں ݙتے۔ تاں میں اڄ انہیں دا میں قرض تاں لہا نہیں سڳدا، تے البتہ میں اپݨے ویور کوں اپیل کر سڳدا کہ میݙا ساتھ ݙیو تے روز کی دنیا چینل، روز کی دنیا 110 کوں سبسکرائب کرو اور لکھ کے بھیجو کہ میں کے ٹی وی نیوز دا ویور ہاں، تاکہ کجھ نہ کجھ ساݙی ایویں عزت بچ سڳے۔ کہ جیڑھے دوست، جیڑھے بھرا، بھیݨیں ݙیہدن تہاݙے چینل ویوز کوں، ٹھیک ہے، محبت ونڈیندن تہاݙے نال اور تو ٹائم ہی کڈھیندن، تاں وݙی چیز سب توں پہلی اے ہے کہ ایندا چینل جس ٹائم ویڈیو چلدی ہے نا، ایندے وچ ہک آندے ایڈسینس۔ ہاں۔ ایڈسینس آندے، ایڈسینس کوں کئی کئی بندے ہن سکپ کر ݙیندے۔ جی، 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 جی۔ او سکپ نہیں کرݨا چاہیدا۔ جیڑھا وقفہ جیکوں آپ آہدے ہیں، جیڑھا ایڈ چلدا پیا۔ ایڈ چلدا پیا ہوندے وقفے دا، اوکوں کئی کئی بندے فوراً سکپ کر ݙیندے۔ سکپ کر ݙیندے۔ او سکپ کرݨ نال انہاں دی ویڈیو ݙیکھݨ دا کوئی فائدہ ہی نہیں رہندا۔ اجمل بھائی، کہ تساں دا سفر کیویں رہیے بھائی جان؟ تساں اپݨے چک 23 ڈی بی توں جو روانہ تھئے ڳئے سو، تساں ول کھتڑی بنگلہ، راستہ ایہو ہے وے؟ جی ہاں۔ کھتڑی بنگلہ، 11 موڑ تے 32 موڑ تے 23 ڈی ایم بی تے خان پور مرچاں دا۔ جی، جی، بالکل۔ سفر کیویں دی؟ الحمدللہ۔ سفر زبردست رہیے؟ بڑا زبردست۔ اچھا، بڑا زبردست۔ کنویں دے نظارے کیتے وے؟ بڑے سئیں۔ کھادے تاں کائنی، پر نظارے تاں کیتے وے۔ باغات the area سر۔ ایویں ڳالھ ہے، اے باغات the area. واقعی کہندی ہے سر۔ جی، جی۔ لیکن نظارے ݙیکھ تے رڄ ڳئے سے، جی، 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 جی۔ بڑے سئیں، اللہ دی قدرت ہے، ہک میوہ ہے سئیں۔ بالکل، بالکل۔ میری ہمیشہ ویور کوں اپیل ہوندی ہے کہ کنوں کھادا کرو۔ ہاں، صحت واسطے۔ ہاں، صحت واسطے اشد ضرورت ہے۔ اشد۔ تساں اپݨی صحت دی اگر کمیٹی پاوݨ چاہندے وے تاں تساں کنوں کھاؤ۔ ماشاءاللہ۔ تہاݙا گرمیاں گزارݨ واسطے تہاکوں کیلشیم دی تے وٹامن سی دی اشد ضرورت ہوندی ہے، کیونکہ گرمیاں دے وچ نمکیات ضائع تھیندے۔ بالکل۔ او تے کیلشیم بڑا ضائع تھیندے۔ بالکل۔ تاں میں ویور کوں اپیل کریساں کہ اپݨی صحت دا خاص خیال کیتا کرو کہ اپݨی کمیٹی پاؤ، صحت دی کمیٹی تہاݙا فروٹ ہے اور بہترین فروٹ جیڑھا ہے کنوں اور جیڑھا اگر جوس دے لحاظ سے اڄ کل تساں جوس استعمال کریسو تاں گاجر دا جوس استعمال کیتا کرو۔ ماشاءاللہ۔ ایندے نال ایچ بی وی پورا تھیندے۔ خون۔ ہیموگلوبن، ہاں، ایچ بی پورا تھیندے۔ صحیح۔ تے اکھاں دی بینائی واسطے وی بڑا زبردست ہے گاجر دا جوس۔ بالکل۔ اور اے ݙیکھ گھنو کہ اور انہیں بھراواں واسطے جیڑھے بھرا کریماں لیندے ودن، اڄ دے نوجوان کریماں تاں یوز کریندے جو اساں رنگ سوہݨا کروں۔ اگر تساں اپݨا رنگ سوہݨا کرݨ چاہندے وے، میں وارنٹی ݙینا کہ اگر تساں ہک مہینہ گاجر دا جوس ڈیلی استعمال کرو کہ تاں تہاݙا کلر لال تھی ویسی اور ایچ بھی پورا تھی ویسی۔ کیا بات ہے۔ تے تہاکوں ایویں آکھو، اے ہک اپݨا کوئی کریم وغیرہ دی ضرورت کائنا رہسی۔ ویسے رنگ نکل رنگ نکل آسی۔ کیا بات ہے۔ تاں بھائی جان، صحت واسطے ݙیکھو، سب توں پہلے صحت، صحت۔ اجمل بھائی، اے علاقہ کیویں لڳے؟ علاقہ بہت زبردست ہے سائیں، ماشاءاللہ۔ ساݙا دفتر سوہݨا، ظاہر پیر وی ݙٹھے وے۔ سائیں، تہاݙا شہر وی سوہݨا تے ماشاءاللہ تہاݙا دفتر وی بڑا سوہݨا، تہاݙی ہسپتال وی سوہݨی تے تساں آپ وی ماشاءاللہ کمال سوہݨے۔ تاں اجمل بھائی، میں جنہیں ظاہر پیر کائنی ݙٹھا، ظاہر پیر مامے والا کائنی ݙٹھا، تاں کجھ کائنی ݙٹھا۔ کجھ کائنی ݙٹھا۔ اتھوں دے لوگ ایندے بہت اچھے لوگ ہن۔ ماشاءاللہ۔ ساݙے ظاہر پیر دے لوگ بہت اچھے لوگ ہن۔ ماشاءاللہ، اچھی ڳالھ۔ اور مہمان نواز ہن۔ ماشاءاللہ۔ تے اگر کہیں نال ݙکھ تکلیف تھیوے تاں او مسافر ہے، بڑی ہیلپ کریندے۔ اچھا۔ تساں باقی سٹاپ دے وچ ایویں حالات کن، جتنا ظاہر پیر دے لوگ یعنی کہ اتھوں مسافریں the help کریندے، اتنا باقی سٹاپ دے میں نہیں ݙٹھا۔ ساݙے اتھوں دے لوگ بہت اچھے لوگ ہیں۔ نہیں، بالکل، میں ہاں، تساں رستہ پچھیا ہوسی، تساں آپ ہی ݙس دکان والے کنے پچھے، او ٻاہر نکل آئے، جی، جی، جی۔ دکان کنے۔ جی، جی، جی۔ میرے کو کہ بھائی جان، اے پہلے اندروں ݙسݨ لڳے، ول تے ٻاہر آ۔ ٻاہر آ ڳئے۔ میں کہ یار، اے محبت ہے، تاں ݙیکھݨ اچھے بندے دی نشانی ہے۔ نشانی ہے۔ کہ ٻاہر نکل تے میرے کو آکھے، بھائی جان، میں سدھا ونڄ پیا، او ایں کراس کر ونڄ، تے اڳوں ڈاکٹر صاحب دا کلینک بھی ہے تے دفتر بھی ہے۔ سائیں، جنہیں ظاہر پیر نہیں ݙٹھا تاں کجھ کائنی ݙٹھا۔ ماشاءاللہ۔ اتھاں سائیں، اے دربار بخاری سائیں دی دربار ہے، ظاہر پیر جنہیں دے ناں دے اتے اڈا مشہور ہے۔ ماشاءاللہ۔ ظاہر پیر مامے والا اڈا ظاہر پیر دربار ہے۔ اچھا۔ تے اولیاء کرام دی سید بادشاہ، جی، بخاری سید۔ بخاری سید بادشاہ ہیں سائیں۔ صحیح ہے۔ تے اتھاں ہک دربار ہے اور ظاہر پیر مامے والا دے وچ ہݨ موسم جیویں صحیح تھیسی، ہر ہفتے والے ݙینہہ کشتی ہک دنگل ہوندے۔ اچھا۔ ٻہوں قدیمی آندا پئے۔ اچھا۔ اتھاں کہ دور دور توں پہلوان آندے ہن جیڑھے کشتی دے دنگل تھیندے۔ اچھا۔ تے اتھاں اور اتھاں کہ دنگل دی کوئی فیس کائنی ہوندی، فری ہوندے۔ واہ واہ۔ لوگ پہلوان جیڑھے آندے ہن، سلامی واسطے آندے ہن اتھاں ظاہر پیر دربار تے، تاکہ اساں پیر دی اتھاں ونڄݨے۔ اچھا۔ ہاں، اتھاں بے لوث۔ بے لوث آندے۔ او وی بے لوث۔ بے لوث سر۔ ٹکٹ شکٹ کوئی شے کائنی سر، کوئی شے کائنی۔ ظاہر پیر دربار دی۔ اور ظاہر پیر مامے والے سالانہ جیڑھا ہے میلہ لڳدے۔ اچھا۔ بہت اچھا میلہ لڳدے اتھاں کہ ٻہوں ماشاءاللہ اتھاں سائیں ول ہݨ تاں اساں تاں ݙسیندے پئے سے۔ ظاہر پیر دربار تے میلہ لڳدے اور ظاہر پیر دا ٻہوں اچھا عرس تھیندے اور اتھاں کے ہمسائے جیڑھے ہن، ایں عرس دے اتے ہر گھر یعنی کہ امداد کریندے، 1000، 2، یعنی کہ اتھوں دے لوگ، جی، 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 اتھوں دے محبت رکھیندے۔ اور اتھاں کے وسیع لنگر دا انتظام ہوندے۔ ماشاءاللہ۔ اچھا، اتھاں کے علماء کرام ہوندے۔ اچھا۔ اتھاں کے شاعر حضرات ہوندے۔ کیا بات۔ اور اتھاں ظاہر پیر اڈے دے اتے زیادہ تر ساݙے ایریے دے وچ بھنڈی دی کاشت یعنی زیادہ تھیندی سبزی۔ صحیح۔ اور ایکوں اساں ظاہر پیر بھنڈی والا وی آکھ سڳدے سے۔ اچھا۔ جیویں کہ خان پور مرچیں والا تاں سݨیے نا سی۔ ہاں، بالکل۔ ایکوں اساں ظاہر پیر بھنڈی والا وی آکھ سڳدے سے، کیونکہ بھنڈی دی تعداد ساݙے ظاہر پیر ماما دے وچ ماشاءاللہ کافی، ہاں، زیادہ ہے۔ اچھا۔ اور اے، اچھا، اساݙی تحصیل احمد پور شرقیہ دا جیڑھا رقبے دے لحاظ سے اتے ݙیکھسو تاں بہترین رقبہ ساݙے ظاہر پیر مامے والے دا ہے۔ ماشاءاللہ۔ اور ایندا پاݨی سئیں گھی ہے، گھی۔ اچھا۔ اور تساں ٻئے پاسے رقبے لوگ گھنن۔ صحیح ہے۔ تے اتھاں کے لوگ رقبے دی بڑی ویلیو ہے، اتھاں نہر بالکل ٹچ ہے ظاہر پیر اڈے دے، اور اتھاں تلے دا پاݨی بڑا مٹھا ہے، ایویں آکھو کہ نیسلے دی مثال وی نہیں ݙے سڳدے۔ اچھا۔ اتھاں پاݨی جیڑھا ہے نیسلے توں وی اچھا ہے، اچھا پاݨی ہے۔ اچھا۔ اور اتھاں جیڑھی فصل وہاؤ اور اے فصل اتھاں زبردست اور بڑی رزلٹ دار فصل ہے۔ ماشاءاللہ۔ تے میں ویور کوں اپیل کریساں کہ جنہیں ظاہر پیر کائنی ݙٹھا تاں کجھ کائنی ݙٹھا۔ کیا بات۔ پیارا ظاہر پیر ݙیکھو۔ کیا بات۔ تے اور ہی ظاہر پیر دی دھرتی تے اتے اجمل بھائی کوں اساں سئیں welcome کریندے سے۔ صحیح، تے شکریہ۔ اجمل بھائی دا وی ولاگ بݨدے پن تے اجمل بھائی جیویں زہ پیر ہن سئیں، تاں انہیں کوں اساں welcome کریندے سے کہ اڄ زہ پیر دی دھرتی تے سئیں۔ صحیح۔ تساں پہلے وی کدے زہ پیر مامے والے آئے وے سئیں؟ نہ سئیں، میں او لنگھدے ویندے۔ نیشنل ہائی وے تے ہے نا ہاں، سئیں۔ مقصد او لنگھدے ٹپدے روڈ تے ہی مقصد۔ جی، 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 جی۔ لیکن اتھاں ٻہݨ واسطے یا دعا سلام واسطے زندگی دا میرا پہلا پہلا سفر ہے۔ صحیح۔ ایں زہ پیر دے دھرتی دے اتے سمجھو، لنگھݨ ٹپݨ تے کئی دفعہ لنگھ ٹپ ویندے سے، جی، جی۔ لیکن اتھاں اے تہاݙی محبت ساکوں گھن تے آئی ہے، تے تہاݙی محبت دے نال ہی اساں اتھاں مقصد تشریف گھن تے آئے سے۔ اور اچھا، اے ݙسو، کرسی دا سݨاؤ سݨا۔ کرسی سئیں بالکل ٹھیک ہے۔ اچھا۔ کرسی بڑی یاد کریندی ہے تہاکوں سئیں۔ تے آہدی ہے ڈاکٹر صاحب آوے۔ تے میں آکھے بابا، او تاں ساݙا ہے نا، او جیویں شاعر نے آکھے کہ نازیں بھریا، نخریں بھریا، کچھڑیں ساݙے توں لاہندا نہ ہا۔ ہاں۔ کوئی ویلا ہا، رس جو پوندا ہا میݙا چن، ول میݙے سوا ٻیا کہیں توں راہندا نہ ہا۔ ہاں۔ کل جو سݙیم اڑ تے آ پرتے کھڑا ہا، آندا نہ ہا، شرماندا ہا۔ او توں ݙسا میݙے ہاں دا گوشہ نہ ہا۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی، کیا بات ہے۔ اچھا۔ زبردست۔ ڈاکٹر صاحب، اپݨے اماں ابا؟ الحمدللہ، والد محترم، والدہ شہید۔ ماشاءاللہ۔ الحمدللہ، میری شہید۔ سبحان اللہ، اچھی بات ہے۔ الحمدللہ، اماں ابا دا بھی ساتھ ہی ہے، شہید۔ ماشاءاللہ، اچھی تے بات ہے۔ ایں ٹائم اساں بادشاہ ہیسے، الحمدللہ۔ جی ہاں جی، بالکل۔ والدین نال انسان جیڑھا بادشاہ ہوندے، تے والدین دی، اور خوش قسمت ہن جنہیں دے والدین ہن سئیں۔ ایویں ڳالھ، بالکل۔ میݙا والد تاں دنیا توں چلیا ڳئے سئیں۔ جی۔ لیکن والدہ الحمدللہ میرے کول راہندی، میرے کول ہے، میرے کول۔ تے بس او ٻئے پتر ہن، جی۔ انہاں کنے رہ ویندی ہے، کہیں ویلے کیڑھے پتر کنے، کہیں ویلے، زیادہ تر ہݨ میرے کول ہی راہندی ہے۔ صحیح، صحیح، صحیح۔ تے ٻہوں وݙی ڳالھ ہے سئیں۔ ہاں۔ اللہ پاک ہر کہیں دے ماں پیو دا سایہ قائم رکھے سئیں۔ جی، جی، جی۔ تے کیونکہ والدین دی تاں سبحان اللہ سئیں محبت ہے۔ اچھا یار، میلے دی تاں بڑی السلام علیکم جناب۔ آئیے، آئیے، آئیے جناب، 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 کیا حال ہے سئیں؟ خیریت ہے؟ ٹھیک؟ جناب۔ صحیح، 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 صحیح۔ بہت تشریف رکھو سئیں، تشریف رکھو، تشریف رکھو۔ اوراں تھی آؤ، اوراں کیمرے دے اڳوں تھی آؤ۔ اے سئیں خان نوید خان صاحب، ماشاءاللہ۔ جنہیں the channel ہے خان انفو ٹی وی۔ خان؟ خان info T V. Info T V. T V. تاں خان، اور ایندے چینل دا اے ہے کہ تساں ہر ملک the history یعنی ݙیندے۔ اچھا۔ جی، ہر ملک دا اور ہر ملکی سطح تے انفارمیشن ݙیندے۔ واہ، واہ، ماشاءاللہ۔ اور نیشنل سطح تے اے انفارمیشن ݙیندے۔ اچھا۔ خان انفو ٹی وی اگر سرچ کریسو تاں ضرور آویسی سر۔ اچھا۔ اور ٹاپ they اتے آسی۔ اور ٹاپ they اتے آسی۔ اچھا، ماشاءاللہ۔ اور اے تہاݙی سر وݙی ویڈیو، کتنا ویڈیو چلدی پئی ہے اڄ کل؟ وائرل جیڑھی ڳئی ہے، او 23,000 تھی۔ 23,000 تھی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 23,000 تے ماشاءاللہ پہلی ویڈیو ایندی 23,000 تے ویڈیو ڳئی اور ایندی ویڈیو ݙو 2500، 3000، 3500، اے عام ویڈیو ایندی چلدی ہے۔ واہ، واہ، ماشاءاللہ۔ اور بڑے انٹرنیشنل سطح دے اتے، اچھا، انفارمیشن ݙیندن۔ اچھا۔ اور میݙے سوشل میڈیا دے استاد ہن۔ ماشاءاللہ، کیوں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میڈیکل دے میݙے شاگرد ہن تے میں انہاں the social media دا یعنی کہ ٹھیک ہے۔ اے میݙے استاد ہن۔ صحیح ہے۔ تے بہوں، اچھا۔ اور بہت، اور جنہیں نے خان ٹی وی، خان انفو ٹی وی نہیں ݙٹھا تاں کجھ کائنی ݙٹھا۔ ݙیکھو، انٹرنیشنل سطح دے اتے ہر ملک the history یعنی کہ ایندا ݙیکھسو تاں انہاں the history پئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اچھی ڳالھ ہے۔ میں ویور کوں اپیل کریساں کہ اگر انٹرنیشنل ہسٹری ݙیکھݨی ہے تاں خان انفو ٹی وی کوں سبسکرائب کریسو تاکہ تہاکوں ہر ملک دے بارے یعنی ہسٹری we ݙسائی ویسی اور ایں ملک دے کیا کجھ تھیندے، کیا ہے، مالی حالات نال ملک کیویں ہے۔ صحیح ہے۔ تے ایسی والے ٻولی دا وی انہاں کوں سمجھ لڳدی ہوسی۔ سارے ترجمان ہے، اچھا۔ ترجمہ کریندے ہوندے نے، اچھا۔ انٹرنیٹ، جی۔ اچھا۔ اے بڑی محنت کریندے، رات دے نیٹ تے ٻہندے بڑے۔ اچھا۔ ہاں، اے بہت محنتی انسان ہے۔ لائیو تے ٻہندے؟ لائیو تے کائنی ٻہندے، اے پہوں اپݨے سرچنگ تے اپݨے سسٹم میں نہیں کنے۔ ہاں، صحیح۔ اے آپدے سسٹم توں انٹرنیشنل لیول تے انہاں the contact ہے ہر ملک نال۔ اچھا۔ اے انٹرنیشنل لیول they اتے یعنی کہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ول تاں اے سرائیکی زبان کوں، چولستان دی ٻولی کوں وی سمجھدے ہوسو؟ جی، جی، جی۔ اݙو آ، پݙو ونڄ۔ جی، جی، جی۔ اچھا، واہ سئیں واہ۔ اچھا سئیں، ساکوں کوئی چولستان دے بارے وی ݙسو۔ کوئی ٻولی، اے اݙو آ یعنی اتے آ۔ جی ہاں۔ تے پݙو آ۔ پرتے ونڄ۔ پݙو آ، پرتے ونڄ۔ ہاں، بھئی او پݙو ونڄ، بھئی او ڳاں ولئی آ۔ تے بھئی فلاݨی بھیٹے دی کھڑی ہوسی یا دڑی the what اچ ہاں جی، کھڑی ہوسی۔ اتھاں اگر ساکوں آکھن پݙو آ، تاں اساں کیا اتھاں جواب ݙیسوں؟ تہاکوں او آکھن بھئی اݙو آ۔ ہاں۔ اوئے ادا اݙو آ، اݙو۔ ہاں۔ تے تساں سمجھ ونڄݨے بھئی اے آہدن اتے آ۔ اچھا۔ تے اگر او آکھن بھئی او کاکا پݙو، پݙو، پݙو۔ ہاں۔ بھئی او اتوں ہی وٹ چا تے آ۔ اچھا، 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 اچھا۔ پݙو، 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 اتلی وٹ چا تے آ۔ ہاں، ہاں، بھئی اے اتلے پاسوں آ۔ اچھا، میں اے تاں ݙٹھے کہ خیر پور ٹامیاں والی سائیڈ تے منجھ کوں ڳڑاپ سݙیندن ایں پاسے۔ جی ہاں۔ تے ڳاں کوں میرے خیال ڈھور سݙیندن۔ جی ہاں، جی ہاں۔ تے ایں قسم دے بھئی یعنی او سوہݨے، یعنی کہ جی ہاں، جی ہاں۔ چولستان ایریا دی پٹی دی۔ جی ہاں، اتھے سئیں منجھ تے ہے کہ نا چولستان، ہاں، منجھ کائنی۔ اتھاں تے ہن صرف ڳئیں۔ ڳئیں۔ جی ہاں، اتھاں ڳئیں وی سݙیا ویندن۔ ہاں۔ تے ڈھور وی، ایݙے وی ڈھور سݙے۔ ڈنگر وی سݙیا ویندے۔ اچھا۔ تے زیادہ طور اوویں ڳاں سݙی ویندی ہے۔ صحیح، صحیح، صحیح۔ چولستان دے وچ۔ زبردست سئیں، زبردست، زبردست۔ تے الحمدللہ سئیں، بڑا اچھا نظام ہے۔ چولستان دا وی ٹھیک نظام ہے، ٻولی وی ٹھیک ہے۔ بارش وس پووے تاں بھاری ہے، نہ وسے تاں ول پچھے۔ کوئی چولستان دی ڳالھ ساکوں سݨاؤ بہترین کوئی۔ کوئی، ہاں، اے مزاحیہ کہیں دی ڳالھ سݨاؤ ساکوں۔ چولستان دی ڳالھ ایویں ہے بھئی، تہاکوں خواجہ صاحب دی ہک سݨوا ݙینداں۔ ہاں۔ روہی دے وچ خواجہ صاحب ہک جھوک تے ٻیٹھے ہن۔ جی، جی، جی۔ تے انہاں نے اپݨے مرید کوں آکھیا کہ ابا ونڄ تے نا، اے لفظ ہے سندھ صادقاں تے روہی منافقاں، جتھوں اے لفظ ڳݨیا ویندے۔ ہاں، ہاں۔ تے او سئیں مرید چلیا ڳیا تے او ونڄ تے آکھیا، یار لسی ݙیو، خواجہ صاحب آہدن، یا کھیر ݙیو۔ ٹھیک ہے۔ انہاں نے آکھیا، چل پیر ڳئیں چریندا رہ ڳئے۔ ہاں۔ چل پݙو ونڄ۔ ٹھیک ہے۔ اساں جیڑھا نا آپ چراندے ہیں ڳئیں تے آپ ہی مقصد جیڑھا نا اساں اپݨا مکھݨ بݨاوݨے اساں۔ یعنی جیڑھا بندہ خواجہ صاحب نے بھیجا، ہاں، اوکوں آکھیا۔ او واپسی ول آیا۔ ٹھیک ہے۔ جیلے واپسی ول آیا تے اوں نے آ تے خواجہ صاحب ݙسیا، خواجہ صاحب آکھیا، چلو کوئی نہیں، چنڳے وی ہوندن، ماڑے وی ہوندن۔ اوں دوبارہ ول بھیجا۔ ہاں۔ اوں نے ول ہی او کم کیتا۔ جیلے او کم کیتا تے خواجہ صاحب نے دعا منگی اللہ دے اڳوں، یار، اساں تیری ساری دھرتی تیݙی ہے، پیداوار وی تیݙی ہے، تے ساکوں کوئی کھیر دی ٻوٹی وی کوئی نہیں ݙیندا۔ تے او ڳئیں ݙوہن تے ڳئیں چوں خون آوݨ پئے ونڄے۔ اچھا۔ جی ہاں۔ جیلے خون آوݨ پئے ونڄے تے انہاں نے آکھیا، یار، اے کیا مسئلہ ہے بھئی، اے خون آوݨ پئے ڳیا، ول بھڄ ڳئے۔ او پیر سئیاں، اوئے پیر سئیں، او پیر سئیں، ساݙی تے ڳاں مردی ہے، کھیر، خون آندے۔ خواجہ صاحب آکھیا، اوں آکھیا، اوئے، میں کیڑھا پیر ہاں؟ پیر تاں او ہوندن، او لوگ عزت کریندن، ان کوں کھیر ݙیندن، تساں کھیر، او تاں اساں کیڑھا ڳئیں چریندے سے، ڳئیں تاں تساں چریندے وے، اساں تاں ایسے ایویں پردیسی بندے۔ انہاں سئیں نہ، نہ، او تاں میرے پتر آکھیا تے یہ وہ سو کھیر ݙیو۔ انہاں نے کھیر، انہاں ول تعویذ کیا ݙتا، انہیں آکھیا ونڄ، ہاں، تے ڳاں دے کن دے وچ ونڄ تے آکھ، ہاں، کہ خواجہ صاحب آہدے لوک ملݨ کیتے سکدن تے تیکوں ملیندے سے توں ملدی نہیں۔ ہاں۔ تے اے لفظ ونڄ تے جس ٹائم ڳاں کوں کن وچ آکھیا ہئی تے ڳاں اتھے ڈھیکی ماری تے او کھڑ ڳئی، ول خون کینا ول کھیر۔ اے تہاݙی ڳالھ بجا ہے، ایویں ساݙے بزرگ ہن، استاد حاجی غوث بخش صاحب، او ہک تعویذ لکھدے ہن، او وی ایویں خواجہ سئیں آکھدے تو او مطلب ایہا ڳالھ یعنی او وی کریندے ہن تے ڳاں دے کن کہیں کھڑ ویندیاں۔ جی ہاں، جی ہاں، بالکل ایویں۔ جی، بالکل ایویں ڳالھ ہے کہ بزرگیں دا جیڑھا اے اے بڑا مقصد ہے۔ ہݨ وی ہے نا، دربار ہے وے ساݙے چولستان دے وچ ہک دربار کیا ہے، کنڈا ہے، اوندے ٻاہروں ایویں۔ جی، جی، جی۔ حویلی، اتھوں تساں چا گھدی ہک لکڑ۔ ہاں۔ لکڑ چا تے ٹر پئے وے گھر والے پاسے۔ ٹھیک ہے۔ چند سفر ویسو ول اتھیں آ ویسو۔ اچھا۔ اے حاضر موجود جیلے مرضی تساں۔ اے کتھاں، ونڄ تے اتھاں۔ او کتھاں دربار؟ اے سئیں بارڈر دے اُتے تھی ویندی ہے۔ ہاں۔ تے اوں جا تے سئیں مصری والے دے نال تھی ویندی ہے۔ اتھاں کہ اوندا کیا معجزہ ہے، یعنی کہ؟ اوندا معجزہ اے ہے کہ دربار دے لوک منتاں منیندن تے اتھاں کہیں تھڳڑیاں ٻدھ آیا، کوئی چیز کر آیا۔ جی، جی۔ تے اتھاں تساں اوندا ہک حدود بݨی ہوئی ہے، ہک ایکڑ دے وچ۔ ایکڑ دے وچ۔ اوں ایکڑ دے وچ تساں ہک تھڳڑی چا گھدی ہے۔ ٹھیک ہے۔ یا کوئی ہوں حدود وچ لکڑ ہی چا گھدے وے۔ ہاں۔ لکڑ جیلے چاسو گھر والے پاسے آسو تہاکوں ایسا چکر لڳسی ول اتھیں ڳئے ہوندے۔ اچھا۔ ہاں، تساں آکھسو گھر ویندے پئے، پتہ او لڳسی کنڈا آویسی۔ ول تساں ہی ویسو تے ول پتہ لڳسی، ول او کنڈا پیا آویسی۔ اچھا ویور، اے ہے کہ تہاکوں اے ڳالھ ویسے ݙیکھݨا چاہیدا ہے، تساں کمنٹ سے ضرور ݙسیسو کہ اے ݙیکھݨا چاہیدا ہے موضع۔ تاں اے ضرور ݙسے، ول انشاءاللہ اگر فرمائش میرے ویور اے کریسن، کیونکہ او دور ہے سارے، کتنا بارڈر دے نال ہے، کوئی چھوٹا موٹا کینی۔ نہ، نہ۔ اگر میرے ویور دی فرمائش ہوسی تاں ول خان صاحب تے میں ول تکلیف کریسوں، ویسوں، کیونکہ اتنا بڑا پراسیس ہے، مشکل، کیونکہ چولستان دا سفر کرݨا کوئی آسان کینی۔ ٹوبہ ہے ویسے ہی، ہاں۔ پیر لال شاہ، پیر امام شاہ دا والد صاحب ہے۔ اچھا۔ جنہاں نے اپݨی ٻانہہ سکا ݙتی خود۔ ٹھیک ہے۔ ویندے پئے ہن، او اپݨی ٻانہہ کوں آکھے، او جا کے سکے لڳ رہے، توں پیر سید کنے اڳوں لنگھدی پئی۔ اچھا۔ او لفظ جو آکھے نا، او سکے شالا، اپݨی ٻانہہ سکے۔ یعنی کہ انہاں دا ہک بد دعا ایسی ہوئی تے او مال آندا پیا جیویں، شوق نال ݙے ݙیندے نا۔ جی، جی۔ تے او مرید نے آکھیا، او آکھے، پیر سئیں، اے جیڑھا نا، ول کوئی بندے ذاتیات ہی پڑھا گھندا۔ تے او جیڑھا نا مال گھن تے اوں نے آیا ٹوبے تے پلاوݨ دی خاطر، اوں آکھیا، چل، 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 مال نہ اتھاں پڑ، میرے ٹوبے توں نہ پلا۔ ہاں۔ اوں آکھیا، یار، گنگ تاں، آکھیا، نہیں، نہیں، اتھوں نہیں پلاوݨا۔ تے او جیڑھا نا، انہاں نے آکھیا، یار، ڳالھ ہے ایویں، اچھا، نہیں پلینے، انہاں جانور نہ پلایا پاݨی۔ جیڑھے اتے آ ڳیا، ہاں۔ کجھ سفر کیتے نے، پیر سئیں ٻیٹھا ٻئے ٹوبے تے، تے انہاں آکھیا، سئیں، او فلاݨے پاݨی کیوں نہیں پلاوݨ ݙتا؟ اچھا۔ او آکھے، ہک ڈھاوے سلا کرے۔ اچھا۔ او جناب ٹوبہ ہیں ٹائم تک او ہک ڈھاندی ہے۔ اچھا، او ہک ڈھے پوندی ہے۔ ہاں، ہک ڈھے پوندی ہے۔ جیلے کھٹیسو تساں، ہاں۔ او ہک ڈھے پوسی، بارش دا پاݨی تاں نہیں کھٹ سڳدا۔ اچھا۔ جیویں سورت سبا دا آخری ترجمہ ہے کہ حضرت شعیب علیہ السلام دے دور دے وچ، حضرت ادریس علیہ السلام دے دور دے وچ، جی، جی۔ انہاں نے قوم دعا منگی، قوم آئی بھئی اساں ہلاک تھینے ہیں سئیں، تے تساں دعا فرماؤ، اللہ بارش ݙے۔ جی، جی۔ تے انہاں نے دعا منگی، فصل، او پاݨی، انہاں آکھیا، اللہ سئیں نے آکھیا، انہاں کوں آکھو ٹوبھے مارے۔ جی، جی۔ ٹوبھے مارے، کھݙے مارے ڳئے، او بارش، او دعا منگی، اللہ نے بارش ݙے ݙتی، کھݙے بھریج ڳئے۔ او پاݨی بھر تے ݙیون، جیلے فصل پکݨ دے ٹائم ہے تے حضرت شعیب علیہ السلام نے آکھیا بھئی ونڄو تساں، پاݨی جیڑھا نا گھن آؤ، تے فصل گھن آؤ، جیڑھیاں بیوہ عورتیں ہن انہاں کوں ݙیسوں، جیڑھے یتیم ٻال ہن انہاں کوں ݙیسوں، مقصد ہے۔ جی، جی۔ تے اے اڄ کل دے تے کائنی، لوگ اپݨے جائیداداں بݨیندن، اڳے جیڑھے ہن نبی تھی گزرے ہن، ہݨ وی ہن، مقصد ہے سارے واسطے تاں زندہ ہن، اپݨے عقیدے دے مطابق۔ جی، جی۔ تاں او جیڑھا نا، انہاں نے کیا کم کیتا؟ او اپݨا، او آکھن، پاݨی لیندا رہ ڳیا حضرت شعیب علیہ السلام۔ مقصد ہے، اساں جو اساں محنت کیتی ہے، واپسی آئے جیلے انہاں ݙسیا تے شعیب علیہ السلام نے دعا منگی، یا باری تعالیٰ، ایں قوم کوں توں ڄاݨدیں، ہاں۔ اساں نہیں ڄاݨ سڳدے۔ اللہ تعالیٰ نے چوہا پیدا کیتا۔ ہاں۔ جتھوں اے چوہا پیدا تھیا۔ ہاں۔ سورت سبا دا ترجمہ کر ڳیا۔ اے چوہا جیلے پیدا تھیا، او چر ماری، سویرے اٹھے، ݙٹھو نے تے او جیڑھا نا پاݨی وچ ہووے نا، انہاں چا کے تے ݙیلوں، او ساݙا دشمن ہے، مارو ایکوں۔ او ایکوں مارو، اے چوہے کوں، اے ثواب تھیسے۔ ہݨ وی کوئی بندے آہدے، چوہا مارو سئیں ثواب ہے۔ اے ہک اللہ نے عذاب نازل کیتا، جی، جی، چوہا۔ ہݨ چوہے دی طرح اے وی ایویں چوراں پئے ویندن سئیں۔ تے پاݨی باہر دا کٹھا نہیں تھیندا۔ ویور، تہاکوں ساݙی گپ شپ میں امید کریساں پسند آئی ہوسی، تے تساں ویڈیو دے نال نال رہسو، تے انشاءاللہ اے مزید دلچسپ تھیسی۔ تے ہݨ اساں ولاگ کوں حالی آف کرینے سے، تے خان صاحب کوں چائے پاݨی بھی لینے سے۔ تے اساں آوݨ سیتی کیمرے دے اڳوں، ہاں۔ میری تہاݙی ڳالھ ٹکے نا، میری بیگم نے روزہ رکھوا چھوڑے۔ انہیں آکھے بھئی 27 رجب ہے، روزہ رکھ تے بند۔ تساں آہدے پئے ہو نا، کھوا پلوا، تے میری گھر والی ݙیکھ گھدا موبائل ہے، تے میں کیا اڳوں کہساں؟ او تاں کہسی توں کھاندا پیندا رہ ڳئے۔ نہیں، توں موبائل کوں نہ ݙیکھیں، اوندے کنے موبائل اتے۔ یار، آخر موبائل گھر وچ پیا ہوندے تے او آ کے تے او آ کے توں اے ڳالھ سݨ وے، اوئے بھرا کیتے، توں بیگم کنے ݙردی ہیں، بھرا کنے قسمت نال آئی۔ او ڄاݨے جیڑھا کو پہلے ہی تاں کٹی ویندا ہوسے، اگر اڄ تھی ویسی تاں کیا فرق ہے؟ یار، او ڳالھ تہاݙی بالکل بجا ہے، درست ہے۔ جیڑھا نا، لیکن میں بھائی جان اپݨی بیگم دی مجبوری ہے۔ رن مرید نہیں بھائی۔ یار، ایویں سمجھ ڈاکٹر صاحب، میری مجبوری ہے، جیں ساری زندگی میرے کوں کھیر تاں نہیں آکھ سڳدا۔ خدمت کرݨی ہے یار، خدمت کرݨی ہے، پالݨے۔ صحیح۔ یعنی کہ پالݨی ہے نا سئیں، آخر جب روٹی پکا تے ݙیوݨی ہے، مقصد ہے، او تے میکوں سمھݨ کے نہ ݙیسی، نہ میکوں اندر گیٹ which وڑݨ ݙیسی۔ او تے میکوں کہسی ٻاہر کھڑ، توں، میں تیکوں روزہ رکھوا تے بھیڄے، توں کیوں کھاندا رہ ڳئیں یار؟ اے تے توں بڑی ڳالھ کیتی، بھائی، میکوں تاں ویور کوں فوراً پچھلا سوچ پئے ڳئی۔ خان صاحب سفر کر تے آئے، میری بھی مجبوری ہے، میں ویور کوں ریکویسٹ کریساں کہ کوئی ویڈیو جیڑھا یا کھاوݨ والی، اگر کوئی چائے پانی والی ہے، میں ایں واسطے نہیں لیندا۔ تے اگر چائے پیسن تاں اوہی کہنا پکچر آسی، کیونکہ ایندی مجبوری ہے۔ کیونکہ اے ڳالھ تاں کائنی کہ میݙا بھرا واپسی ونڄے تے وت چیخاں سݨن دنیا۔ تے اے اڄ ڳالھ اچھی کائنی۔ پالے ستا پیا رہواں میں۔ اڳلے اندر کیا نہیں وڑا۔ ویور، ہیں ٹائم اساں کمبوہ ہوٹل خان پور نورنگا دے اتے موجود ہیسے۔ خان صاحب وی نال ہن تے کھانا جیڑھا کمبوہ ہوٹل دا بڑا اچھا ہے۔ تے میں تجربہ ویور، میݙے دفتر دے سامݨے وی ہوٹل ہے، لہٰذا میں اتھاں فریش کھانا نہیں ملدا، جیڑھی وجہ توں میکوں کمبوہ ہوٹل دا کھانا فریش ملدے۔ تے میں کمبوہ ہوٹل خان پور نورنگا دے وچ ہیں ٹائم کھانا، تے اے میں خان صاحب کوں کھانا کائنا کھویساں، کیونکہ ایندی وائف نے انہیں کوں روزہ رکھوا چھوڑے۔ تے ایں واسطے اے اساں کھاسوں، اے رلے ٻیٹھا رہسی۔ اے نہ ہووے کہ اتھوں ونڄے تے روزہ رکھیا ہویا ہے تے روزہ ٹٹ ونڄے تے اے کٹیجے پیا۔ میں نہیں چاہندا میݙا بھرا جیڑھا کٹیجے۔ نہ، نہ، توں خوش تھی۔ نہ، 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 تے اے کھانا کائنا کھاسوں۔ تاں بالکل کھانا اساں کھاسوں، اے ݙیکھسی ٻیٹھا۔ تہاݙی مہربانی۔ ہاں، اساں ایکوں مار نہیں کھواؤں۔ اے وی تہاݙی مہربانی۔